تر آخر تاج سائیں محمد قدرت باز کلائیں محمد درد دورو خی دوائیں محمد ما بنا دارو مزائیں محمد مارتی ہی لو تمائیں محمد گاٹھ اولا زرزلائیں محمد بیا ہمارو شارتائیں جی हमारे YouTube चैनल तंगरामी टीवी को सब्सक्राइब करें और बेल आइकन को दबाएं ताकि हर न्यू वीडियो आप तक पहुंच सके। بیاک قاضی و خدائیں محمد بیاک بیریائیں شرائیں محمد بیاک محکل نگاہیں محمد امت جانا بچائیں محمد و سرابی بادلائیں محمد دیدگانی اوشنائیں محمد ظاہر نور الخدائیں جی دیدگانی روشنائیں محمد ظاہر نور الخدائیں محمد روشن شمشو شوائیں محمد روح کندہ خوشتبائیں محمد عرش پرشاں تھئی ستائیں سری میرا جتخت مرتبائیں ہموں فرموں دگارا سوروائیں جی کسے ایمہ خطائیں منی سر پھڑتائیں ناما فدائیں محمد تھئی مدد پاک پرور خدائی دوست در نور انور تمہورا ارشد ایمہ نام اکھر نبی ہے شرف شانہ کس برابر دلانی پارتھنوں کے نول جی ہر جی نوخ نور جیہر جیہانا چھاٹ داتی گلو گوہر سرے آنکھو تسور لال جہور کھٹھوری واس وش مست امبر جب یک نہ رہی اللہ اکبر رہتا کوٹ بڑھے کھوہ تھیور پھر آسا دم ببیسا قوم کافر جی